السلام علیکم، میں شاہد سلیم تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملک ولاگ۔ کیا حال ہن ویور؟ خیر ہے، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرنا سب ویور خیر خیریت نال ہوسن، ٹھیک ٹھاک ہوسن، اللہ دے کرم تے فضل دے نال۔ اڄ دا کریندے پئے ولاگ شروع۔ نویں آوݨ والے تمام دوستاں کوں ساری گزارش ہے کہ ساݙے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، نالے بیل آئیکن ضرور پریس کرو تاکہ ہر آوݨ والی نویں ویڈیو دا نوٹیفیکیشن تہاکوں ملدا رہے۔ او کریندے پئے اڄ دا ولاگ شروع اور ݙیہدے ہیں ولاگ دے وچ۔ اے ویور اساں بائیک تے چڑھ ڳئے ہیں۔ اساں ویور ویندے پئے ایں ٹائم GMD Awan official کولو، تے اوکوں ویسے ملدے وی ہیں تے اوندے نال گپ شپ وی لینے ہیں تے اوندا ݙیہدے ہیں نظام کیا کریندا پئے، کیڑھی صورت حال ہے، کیویں حال ہے۔ ارادہ اورہیں کیتی وینے ہیں، ڄلدے ہیں، اساں ملدے ہیں، تہاکوں ملوینے ہیں GMD Awan. Viewer اساں فائنلی طور تے GMD Awan دے دیرے دے اتے، بیٹھک دے اتے پہنچ آئے ہیں تے آپ دا گھر ہے۔ بہرحال اوکوں سݙی بیٹھے ہیں، آندے ول ملدے ہیں اوکوں۔ نویں آوݨ والے تمام دوستاں کوں ساری گزارش ہے کہ ساݙے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، نالے گھنٹی دا بٹن ضرور کلک کرو تاکہ ہر آوݨ والی نویں ویڈیو دا نوٹیفیکیشن تہاکوں ملدا رہے۔ GMD Awan آندن، ملدے ہیں، ملاقات کریندے ہیں تے کرویندے ہی ہیں، گپ شپ ہی لینے ہیں، تہاݙے نال ہی شیئر کریسوں انشاءاللہ۔ آؤ ملدے ہیں۔ وعلیکم السلام۔ بھائی صاحب، کیا حال ہے؟ خیریت ہے؟ الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں سݨاؤ، خیر ہے؟ ٹھیک ہے؟ صحت اور امن سکون ہے؟ چلو خیر ہے۔ اساں سئیں پہنچ آئے ہیں۔ اساں کیا پہنچ آئے، تساں ہی پہنچ آئے ہو خیر نال، اساں کافی دیر ویٹ کیتے۔ السلام علیکم، کیا حال ہے ویور؟ خیریت ہے سئیں؟ طبیعت صحت ٹھیک ہے؟ گھر بار، دوست احباب، ساری سنگت ساتھ تہاݙی ٹھیک ہے؟ امید کریندے ہیں کہ تساں ساکوں جیڑھے وی دوست احباب سب ݙیہدے پئے وے، اللہ پاک دے فضل و کرم نال بالکل خیر و عافیت نال ہوسو۔ اے سئیں ساݙا ٻہوں ہی پیارا بھرا ہے سئیں۔ کجھ وجہ اے رشتے دے تھوڑا تھوڑا بھتریجا ہی لڳدے، اللہ پاک ایکوں لمبی عمر عطا کرے۔ آمین۔ تے ݙوجھا نمبر اے ہے کہ ایں نے اپݨا ہک چینل چلایا جیندا ناں ہے ملک ولاگ۔ اور جیڑھے وی دوست اے ویڈیو ݙیہدے پئن، انہاں توں ساݙی اے گزارش ہے کہ ایندے چینل کوں سبسکرائب کریسو، فل سپورٹ کریسو اور بہترین کنٹینٹ ݙیندے پئن۔ انشاءاللہ اساں مل جل کے ہک بہترین کنٹینٹ پیش کریسوں اور تہاکوں ہک بڑی مزیدار ویڈیو پیش کیتا ویسن، جیندے وچ تہاکوں بڑا لطف آسی۔ اور انشاءاللہ تساں ساݙے نال خود رابطہ کریسو، تہاݙا کہ جیڑھا کنٹینٹ آندا پئے بالکل زبردست ہے۔ تاں تساں زیادہ سے زیادہ بھرا ساݙی سپورٹ کرݨی ہے۔ تاں اے اتھاں ساݙے کنے آیا بیٹھے، تاں انشاءاللہ انہاں دی سپورٹ کرݨی ہے۔ میݙے چینل دا ناں ہے GMD Awan official, اور جتنے وی میݙے ویورز ہن، میݙی ویڈیو ݙیکھݨ والے ہن، انہاں توں میݙی ہمبلی ریکویسٹ ہے، عاجزانہ مؤدبانہ ریکویسٹ ہے، تاں انہاں دے چینل اتھاں نال اتے ناں لکھیا کھڑا ہوسی چینل دا ناں۔ میݙے ناں چینل دا ناں ہوسی نہ ہوسی، لیکن انہاں دے چینل دا ناں ہوسی، چینل دا ناں ہوسی ملک ولاگز۔ تاں تساں اوکوں لازمی سبسکرائب کرݨے، سبسکرائب ہی کرݨے کہ ویڈیو مکمل واچ کریسو اور لائک کمنٹس ݙیسو اور اڄ دی ویڈیو دے بارے ݙسیسو کہ ساݙی اے ویڈیو تہاکوں کس طرح دی لڳی اور اپݨی رائے دا اظہار لازمی کریسو۔ تساں ساݙی ویڈیو دے نال رہسو، انشاءاللہ تہاکوں مزید اڳتے کجھ ݙکھینے ہیں۔ سݨ گھدے وے ویور، اے ہاوے GMD Awan, تہاکوں اڳے ہی ݙسائے کہ اوندے کولوں ویندے پئے سے، اساں پہنچ آئے ہیں۔ اوں جیڑھی گزارش کیتی اوندے اتے عمل کرو، اڳتے ولاگ بݨے نے انشاءاللہ۔ جی ویور، کیویں لڳی ہے تہاکوں GMD بھائی دی ملاقات؟ اوں جیڑھیاں ڳالھیں کیتن انہاں تے عمل کریسو۔ اڄ دا ولاگ ساکوں اتھائیں اختتام کرݨا پوندے کیونکہ سارا کافی سارا ٹائم ضائع تھی ڳئے۔ اڳتے ارادہ تاں ہئی ولاگ بݨاوݨ دا، بہرحال انشاءاللہ ملسوں نیکسٹ ولاگ دے وچ۔ اپݨا ڈھیر سارا خیال رکھسو تے دعاواں ساکوں یاد رکھسو۔ انشاءاللہ نیکسٹ ولاگ دے وچ کوئی چنڳا جیہا مزاحیہ، کوئی ایہو جیہا انٹرسٹنگ کوئی ویڈیو گھن کے آسوں، ضرور ݙٹھا کرو۔ نویں آوݨ والے تمام دوستاں کوں ساݙی اپیل ہے کہ ساݙے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، نالے بیل آئیکن ضرور پریس کرو تاکہ ہر آوݨ والی نویں ویڈیو دا نوٹیفیکیشن ملدا رہے۔ ایں گھڑی ساکوں ݙیو اجازت، اللہ حافظ۔